ریکویسٹ کریندا ہے، مہربانی کریندا، لیکن اے غلطی نہ۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت، صحت وے چنڳی، بالکل فٹ فاٹ ہی وے۔ اچھا جی دوستو، انہاں ݙوہاں بندیاں کوں ڄاݨدے ہوسو، جیڑھے ݙوہائیں بندے ٻیٹھن تے تہاݙے سامݨے جیڑھے کھڑن تے، شہزاد عرف ویلا منڈا تے اوندے نال جیڑھا کھڑے تھیا ملک رضوان، اس دا چھوٹا بھائی۔ انہاں ݙوہاں کوں تاں ڄاݨدے وے نا، اچھی طرح تاں ڄاݨدے وے۔ تے نال میکوں ہی ڄاݨدے ہوسو، میں تہاݙا اپݨا بھرا رمضان ساقی۔ میݙی جان دے ٹوٹے ہو، میکوں اے ڳالھ ݙسو، پہلے تاں ویلے منڈے کہ اپݨی ہک گھر والی دی ویڈیو لیک تھئی سی، تاں او کہندے یار میں نا بھئی میرے ویوراں کیتی ہے تے میرے ویوراں کیتی تے میرے ویوراں کیتی تے میرے ویوراں کیتی ہے۔ اوئے تیݙے ویوراں، چلو ٹھیک ہے، ویڈیو کیویں ویوراں کیتی ہے؟ ایڈیٹنگ توں کریندا رہیں، ولا پوسٹ تیں کیتی ہے، تیکوں ݙسدی کا شے نہیں پئی، ولا توں ویور ویور دٻی پیا رہندے، ہر شے نال ویوراں دے دٻی پیا رہندے۔ ݙسو ہاں۔ تے اس توں بعد تہاکوں اے رضوان دی جیڑھی کہاݨی ہے پئی، رضوان دی کہاݨی کوں تساں غور نال سݨنے، اپݨا دماغ، کن، اکھیں شکھیں کھول تے سݨنے اس ڳالھ نوں۔ ملک رضوان صاحب جیڑھا کہ سوشل میڈیا تے ہݨ اے وی نال نال ٹرینڈ تے آندا پئے، تے اڳے وی تے بھرا ٹرینڈ تے ہن، یکے ہن ٹرینڈ تے، ہر کوئی اپݨا فیم حاصل کریندے، ہر کوئی اپݨا ہنر اݨیندے، ہر کوئی اپݨیاں ڳالھیں اݨیندے، قصے اݨیندے، کہاݨی اݨے۔ تے ہݨ تساں نا ملک رضوان دی وت کہاݨی سݨو۔ پچھلے ݙیہاڑے ہک ویڈیو بݨیندا ودا ہئی گݙی دے وچ ٻہہ تے، تے میں ویڈیو کوں غور نال ݙیہدا ٻیٹھا ہامی۔ تساں پہلے ملک رضوان دے اے کلپ چیک کرو۔ اس کلپ دے وچ واضح ݙسدا ودے کہ ملک رضوان صاحب خود ویڈیو بݨیندا ودے، کیمرہ آن ہے، تے پچھاں چیک کرو گݙی دے وچ کون ݙیہدے۔ ٹھیک ہے جی، ݙیکھ گھدا ہوسی ویورز، ٹھیک ہے۔ ہݨ تساں میکوں ہک ڳالھ ݙسو ویورز کہ کیا ہے، اساں اگر سدھی ݙنگی ڳالھ کروں، انہاں کوں سمجھاؤں، یار بھئی تساں اے کیا سوشل میڈیا تے تماشا لائی کھڑے وے بھرا تساں ݙوہیں دے وے، اے تہاݙے اپݨی عزتاں ہن پئیاں، اللہ ڄاݨدے ہݨ تیݙی گھر والی ہے، ویلے منڈے دی ذال ہے پئی، تیݙی سسٹر ہے، تیݙی کوئی نوکراݨی ہے یا کوئی، ہݨ اللہ ڄاݨدے تہاکوں پتہ کیا ہے پیا، ٹھیک ہے نا؟ کیا تہاݙا کیمرہ بند نہیں تھی سڳدا؟ کہ گݙی دے وچ ٻہندے پئے وے، تہاݙے نال فیملی ودی ہے تے تہاݙا کیمرہ بند نہیں تھی سڳدا؟ گھر دے وچ انٹر تھیندے پئے وے، تہاݙا کیمرہ بند نہیں تھی سڳدا؟ اپݨے عورتاں دے ہتھ ݙکھیندے کھڑے وے، پیر ݙکھیندے کھڑے وے، کیا تہاݙے کنے پرہیز نہیں تھی سڳدی؟ تہاݙے کنے، اللہ دا شکر ادا کرو، تہاݙا ویسے سوشل میڈیا توں کتنا پیسہ آندا پئے۔ ہݨ تساں بس ہکو ٹرینڈ رکھی کھڑے وے، یہ ہے میری پارٹنر اور یہ ہے میری گاڑی، یہ ہے میری پارٹنر، یہ ہے میری گاڑی۔ یہ کیا ہے؟ سوشل میڈیا تے یہ چیز آݨنی ہے؟ تہاکوں سوشل میڈیا اس چیز دے پاروں آہدا پئے، تساں آؤ بھئی اپݨے پارٹنر ݙکھاؤ، اپݨے گاڑیاں ݙکھاؤ، فلان گاڑی ݙکھا، ٹھیک ہے، ہر چیز چیک کرا۔ یار بے حیائی نہیں پھیلا، خدا دا ناں ہی وے۔ رضوان بھائی تیکوں ریکویسٹ کریندا پیاں، ویلا منڈا تیکوں ریکویسٹ کریندا، خدا دا خوف کر، ٹھیک ہے نا؟ چنڳا جیہاں عزت دار جیہاں بندہ ہے پیا۔ نال رضوان بھائی وی ماشاءاللہ چنڳا اخلاقی بندہ ہے، خوش مزاج بندہ ہے، پڑھا لکھا ہے، سیاݨا ہے پیا، اتنے اچھے اچھے کم کریندے، اچھے اچھے ڳالھیں کریندے، ہسݨا ہے پیا، لیکن ایں کم کوں چنڳا شروع تھی ڳئے رضوان صاحب، ولا توں وی، ہݨ توں وی نال اپݨے اپݨے ایسا ایسا ٻالاں کوں نال آݨݨ لڳ ڳئے۔ اوئے کوئی خدا دا خوف کرو، اللہ دا ناں منو، خدا کن ݙرو، ٹھیک ہے نا؟ ہک ݙیہاڑ منہ ݙکھاوݨے۔ ہݨ تساں اپݨی عزتاں ٻاہر ݙکھا تے اپݨا سوشل میڈیا توں فیم حاصل کریندے پئے، جے فیم تے لعنت ہے۔ کیا فائدہ ہے جے پیسے کماوݨ دا، جے فیم کماوݨ دا؟ اپݨا سارا جیڑھا کم ہے نا، سو کم کوں رکھو، ولاگنگ رکھو۔ کیوں دھیاں بھیݨاں ݙکھیندے وے یار؟ کیوں بے حیائی پھلیندے؟ ولا ہݨ اڄ ویڈیو وائرل تھی، اڄ میں ہک بندہ ویڈیو بݨائی ٻیٹھا، کل ولا ٻیا بندہ، او ولا ایویں بݨیسی ویڈیو، وے ݙیکھ اے کر ݙے، اے کر ݙے، اڄ وت ہک ٻیا کٹا کھل ڳئے، فلاں ڈھموکے۔ اپݨی بےعزتی آپ کریندے وے، ولا لوکاں ڳالھیں تساں کریندے وے، یار سارے کریندن، سارے پچھوں فلاں تھیندے پئے، سارے پچھوں، او تے کیوں موقع ݙیندے وے؟ بے حیائی روکو۔ تہاݙا حق ہے، بے حیائی روکو۔ سوشل میڈیا تے جنوں پھولو، بے حیائی ہے، بے حیائی ہے پئی۔ کوئی صاف ٹرینڈ، کوئی صاف ڳالھ کہیں دی آئی ہے؟ کہیں کوں آوݨ نہیں وے ݙیندے۔ اساں کوئی سدھیاں ڳالھیں کروں تاں ساکوں رپورٹاں لڳݨ لڳ ویندن، ساکوں غلط کمنٹ تھیوݨ لڳ ویندن۔ توں کیا تبلیغاں شروع کر ݙتیاں نی؟ اساں روک تاں آکھ تاں سڳدے ہیں، منہ نال تاں آکھ سڳدے ہیں۔ خوف کیتا کرو، خدا دا خوف کیتا کرو، کوئی ݙٹھا کرو، چار معاشرے چ عزت ہے، ہر ہک بندے دی عزت ہے، ہر ہک دھی بھیݨ والا ہے پیا، گھر والے ہن پئے۔ تساں نپ تے شروع کیتے کھڑے وے، بس یہ ہے پارٹنر، یہ ہے گاڑی، یہ ہے پارٹنر، یہ ہے گاڑی۔ بس تہاݙے اس توں علاوہ ٻیا کوئی کم کائنی۔ رضوان صاحب او ہݨ شروع تھی ڳئے، واہ واہ، جیندا جیندا۔ یار کیوں گھٹیا کم کریندے وے یار؟ میرا کوئی مقصد کائنی تہاکوں ٹارگٹ کرݨ دا، لیکن میکوں اتنی غصہ لڳا ٻیٹھے جیڑھا بے حیائی تساں خود پھلیندے پئے وے، مسلمان تھی تے تساں بے حیائی پھلیندے پئے وے، تاں کراڑ تے ایہو چاہندے، کراڑ آہدے بے حیائی ہووے، مسلماناں دے وچ نا اے بے حیائی ہووے، یکی بے حیائی ہووے، تے بے حیائی دے ٹرینڈ تساں رکھی آندے وے۔ ریکویسٹ کریندا ہے، مہربانی کریندا، لیکن اے غلطی نہ کرو، مہربانی کرو، نہ مجبور کرو، نہ عوام کوں تنگ کرو، نہ ساکوں جا خوار کرو کہ اساں ولا ولا تہاݙے اتے جا ویڈیو بݨاؤں۔ اچھا کنٹینٹ آݨو، اچھا، ٹھیک ہے نا؟